بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. كي دايرين؟ لاباس عليكم؟ كلشي مزيان؟ مستعدين؟ ان شاء الله باذن الله. ما ننساش في الاول ديال هذه الحصه ان شاء الله نذكر راسي ونذكركم يعني بتجديد النيه، لان انما الاعمال بالنيات. داكوغ. وطلب العلم والتزود بالعلم يعني جات فيه احاديث كثيره يعني كتحفز المسلم على طلب العلم، وكيفاش ان اللي كيسلك طريق كيطلب فيه العلم وكانه سلك طريقا الى الجنه، وكيفاش ان طالب العلم تستغفر له يعني النمل في جحره والحيتان في قاع البحر. بالتالي يعني المقام ديال طالب العلم شي حاجه اللي هي مزيانه. دابا نتوما كما كنقول انا دائما للتلاميذ، يعني دابا حنا كنقراو كنوجدوا البكالوريا، اذا علاش ما نضربوش عصافير بحجر بالنيه كما كانوا كيديروا الصحابه رضوان الله عليهم. كانوا هذه القضيه ديال النيه كانت حاضره عندهم في كل لحظه، كانوا كيحتسبوا على سيدي ربي الاجر ديال النعسه ديال اللقمه ديال الشربه. كيقول لك انا غادي ناكل باش نتقوى على العمل وعلى العباده، وغادي ننعس باش نرتاح باش نقدر غدا يعني نخدم ونوكل ولادي الرزق الحلال والى اخره. بالتالي الانسان دائما يعني يحرص على انه يجدد النيه. فلتعلموا جميعكم ان الان ملي كتكون جالس وكتطلب العلم ملك اليمين كيبدا يسجل لك الحسنات لانك في عباده، فطلب العلم فريضه. تفهمنا؟ اوكي. دونك باش ان شاء الله هاد الحصه تدوز. وانا اصلا هكا انا كنشوفها دائما، كنشوف مجلس يعني العلم وكانه مجلس ذكر باذن الله عز وجل. الوغ اياه البارح كنا في لو شابيتر 3. داكوغ. وقفنا عليه مزيان لان فيه جوج ديال المواضيع مهمه، دو سوجي كي سون امبورطون كي سون ابوردي par le philosophe Voltaire, hein, deux choses qui représentent le mal, si vous voulez, d'accord. Alors on a la sauvagerie, la violence, la barbarie de la guerre كما هضرنا عليها. شفنا البارح البشاعه ديال الحرب، داكوغ. وباقي لحد الان داكشي كاين. دونك سي ان سوجي داكتواليتي كيف ما قلنا. يعني شفنا كيفاش ان الحرب ما كتحترم لا الانسانيه ديال الانسان ولا الكرامه ديالو، حتى يعني المدنيين في حاله الحرب ما كيتحترموش، الفتيات، الشيوخ، النساء، الاطفال. يعني في اثناء الحرب ما كتبقى لا مواثيق دوليه ولا حتى شي حاجه. سي لا فيولونس، سي لا سوفاجري، سي لا بارباري. on ne respecte pas la dignité de l'homme. D'accord. La dignité هي الكرامة ديال الإنسان. La dignité. D'accord. Donc la guerre c'est un geste indigne si vous voulez envers les gens. Et puis donc بلا ما نعاودو نرجعوا ليها شي دونك شفناه البارح مزيان. اللي وقفنا فيه في لا دوزيام بارتي في لو شابيتر 3 هي l'intolérance religieuse. إلا عقلتو قلنا اللي هو يعني التعصب الديني، عدم التسامح، لان كاينه لا توليرونس هي التسامح، والانتوليرونس هي عدم التسامح. يعني هي تعصب الافكار، تعصب المذهب، تعصب لشي فكره معينه ولا شي دين معين ولا لشي موقف معين ولا داكوغ. وهنا شفنا واحد القضيه مهمه qui a été dénoncée par Voltaire. Donc on a vu comment Voltaire dénonce l'intolérance religieuse dans quel événement? Lorsque Candide, après être passé par le village bulgare, la Abar, puis le village bulgare qui sont tous les deux incendiés, il est arrivé en Hollande. Il a faim, d'accord. Il n'a pas d'argent. Il écoute كيف ما قلنا un orateur، واحد الخطيب وقف واحد المجمع ديال الناس كيهضر لهم على الدين وعلى التسامح وعلى لا شاريتي اللي هو الكرم والتصدق وعمل الخير. وغادي يتجرأ حتى هو وغادي يمشي يطلب، لان ما عندوش ما خدام دابا هو ما والو، محتاج انه يطلب باش يشد الرمق ديالو باش ما يموتش بالجوع. وغادي نشوفوا كيفاش ان هذاك لوغاتور من غيعرفوا بانه من واحد كما قلنا مذهب اخر في الديانه المسيحيه. كما قلنا كاين لي كاثوليك ولي بروتستانت. بلا ما ندخلنا في هذه الجزئيات هذه، ما عندنا ما نديروا بها، انا كنعطيكم غير الاساسي. غادي يرفض انه يعطيه لا شاريتي. وهنا شفنا كيفاش ان لا ريليجيون نورمالمون اللي كتشجع على لا شاريتي كما قلنا، على لو دون العطاء، على شنو غادي نقولوا لا ميزيريكورد الرحمه.
يعني sous toutes ses formes. La miséricorde هي الرحمة. D'accord? La religion, normalement, elle appelle ce côté humain chez l'homme. D'accord? Et elle encourage ce côté humain chez l'homme, quel qu'il soit. وي ونو يعني ديك الجانب الانساني في الانسان. دونك عمل الخير والتصدق والعطاء الرحمه. دونك شنو غنشوفوا؟ غنشوف بان هذاك الراهب ولا ماشي راهب، هو سي ان نوغاتور، هذاك الخاطب ان بريتر الا بغينا نقولوا رجل دين، غادي يتنكر من مور ما غيسالي ديك الخطبه ديالو، غادي يتلاقى مع شخص ماشي من نفس كما قلنا المذهب الديني ديالو، ففي اثر التعصب غادي يرفض انه يعطيه ياكل ولا يعطيه يشرب. وهذا دونك هذه صوره من صور l'intolérance religieuse اللي غيطرحها فولتير، ومازال غنشوفوها في الشابيتر 6 sous une autre forme، يعني في واحد المظهر واحد اخر. اوكي donc je m'étais arrêtée là hier. Donc et là donc quelqu'un qui prêche، يعني la prêche هي الخطبة. un orateur qu'est-ce qu'il fait? Il prêche. Donc quelqu'un qui prêche la religion, quelqu'un qui prêche l'humanité, quelqu'un qui prêche la miséricorde de Dieu, lorsqu'il refuse, lorsqu'il n'incarne pas ses préceptes, ses principes, ses valeurs, ça devient quoi? Ça devient un hypocrite. كيولي واحد الانسان منافق. وهنا هذا هو الموضوع اللي غينبثق من هاد l'intolérance religieuse، c'est l'hypocrisie. كنظن بانني وقفت البارح هنا في l'hypocrisie ولا contradiction. دونك هضرنا على لا كونتراديكسيون اللي هي التناقض. داكوغ؟ وقلت بان حتى حنا دابا حنا كمجتمعات يعني مسلمه يعني فينا تناقضات كثيره بين ما يعني نحمله من عقيده، يعني ان نشهد ان لا اله الا الله وان محمدا رسول الله، ولكننا نغش، نسرق، نزني، نشرب الخمر، نتعرى، ناخذ في علاقات يعني غير شرعيه. عندنا بزاف ديال الاشكالات اللي مطروحه، وحنايا كان مسلمين كتلقانا مسلمين ما كنصليوش، وممكن ملي يجي رمضان نصوموا ما عندناش اشكال. داكوغ؟ ولكن ما كنصليوش، ممكن في رمضان نصوموا ما نصليوش. علاش؟ لان دابا الدين ولا عندنا غير واحد العادات الا بغينا نقولوا، سو سون دي ريت، واحد التقاليد اللي كنديروها، واحد الطقوس الا بغينا نقولوا، وهذا كيخلق عندنا هاد لا كونتراديكسيون. حنا مسلمين وما مسلمين. داكوغ؟ وهاد لا كونتراديكسيون الخطر فيها هو النفاق، هو ليبوكريزي. مازال الانسان يعني كل بني ادم خطأ، كلنا، لا انا اللي كنهضر معكم انا زعما راني كامله، الكمال لله عز وجل. كل بني ادم خطأ وخير الخطائين التوابون كما قال صلى الله عليه وسلم. دونك كاين اللي كتلقاه كيشرب وهو يعني كيطلب من سيدي ربي، كيحشم من سيدي ربي وكيتخبى. داكوغ؟ ولا كاين اللي كيزني وكيتخبى، ولا كاين اللي كياخذ هذا يعني يتعاطى الحشيش ولا هو كيتخبى، وكاين اللي كيدير داكشي في العلن، هذا المجاهر بالفسق. مازال داك اللي كيتخبى ويستحي من الله عز وجل كيبقى دائما باب التوبه مفتوحه، وباب التوبه مفتوحه للجميع. انا اصلا كما قلت لكم البارح نكون ديزا قدام كارفور، غير هنا قدامي وشفت لافيل الصف قداش يعني واقفين كيساينوا النوبه على ود الشراب، يعني كتبقى تقول يا ربي تهدي هذوك الناس، يا ربي تعفو عليهم، يا ربي. هكا كنبقى غادا وانا غا كندعي يا ربي تجعل ديك الخمر يعني مر في الحلق ديالهم، يا ربي عفو عليهم، يا ربي بصرهم، يا ربي. حنا لسنا قضاة. داكوغ؟ حنايا دعاء يعني كنوجهوا كنصحوا كنقولوا شنو كاين مع بعضياتنا، حتى انا الا خطات وجهوني، مي لوان دو جوجي لي زوتر. دونك علاش قلت لكم هنا لا كونتراديكسيون ممكن نلقاو ليها شي حاجه؟ ليبوكريزي اللي هي المنافق. والمنافق c'est autre chose. L'hypocrite, on dit que cet homme est un hypocrite. Alors, un hypocrite. Un hypocrite ou bien une hypocrite. منافق أو منافقة. المنافق الإشكال اللي عنده الخطر, le danger, d'accord, la gravité, c'est qu'il est conscient, c'est qu'il sait. C'est qu'il sait qu'il fait le contraire de ce qu'il croit ou bien de ce qu'il dit. وإلا جينا لهنا باش نعرفوا الخطر والخطوره ديال النفاق، شوفوا ربي كيقول كيفاش ان المنافقين في الدرك الاسفل من النار، يعني تحت المشركين.
الدرك الاسفل من النار شكون غادي نلقاو فيه؟ المنافقين اللي كانوا مع الرسول صلى الله عليه وسلم، واللي كاين عندنا سوره في القران سميتها المنافقون. دونك هذه القضيه ديال ليبوكريزي كاينه عبر الازمنه وعبر التاريخ في جميع الحضارات في جميع المجتمعات، وهي خطيره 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 بالنسبه يعني للمآل ديال الانسان مع الله عز وجل. دونك شنو غادي يوقع في الاخر؟ كيف ما قلنا غادي يجي واحد الشخص اللي سميتو جاك، نيسبا. Il va voir l'état dans lequel se trouve Candide. Alors il va l'héberger chez lui, il va le recueillir chez lui, il va lui donner à manger, à boire, un lit, et il va même lui donner quelques pièces de monnaie. D'accord? Donc ici, si on essaie un peu de récapituler par rapport à ce que nous étions en train de dire ces dernières séances, hein, il حاولنا نديرو واحد الخلاصه ديال هادشي اللي وقع لكوندي. شنو غادي نلقاو؟ غنلقاو بانه من النهار اللي خرج من لو شاتو، نيسبا، اشنو عاش؟ دونك il a vécu d'abord le froid، عاش البرد ملي كان غادي في الطريق. من بعد لا فان، الجوع. من بعد لا فيولونس في لارمي، l'enrôlement forcé، كيفاش انه تجند بزز منه. دونك لا فيولونس، il a été frappé dans l'armée، n'est-ce pas? Quoi encore? La guerre, il va voir la guerre. La guerre, la torture, le fait de tuer les gens, etc. Et puis on va lui refuser le monde. On va lui refuser le monde, c'est-à-dire, comme nous l'avons dit, l'intolérance religieuse. L'intolérance religieuse. Ok? Donc, إلا جينا نشوفوا هاد الشيء هذا كامل، le froid، البرد، la faim، الجوع، l'enrôlement forcé يعني التجنيد الإجباري يعني سلبت منه حريته، la violence، العنف اللي كان الجسدي، la guerre، la sauvagerie de la guerre، التعصب الديني وعدم يعني الرأفة والرحمة تجاه أخاك الإنسان. دونك هاد الشيء هذا كله شنو فيه؟ كانديد اللي كان في لو شاتو وبونغلوس كيقولوا بان نو فيفون دون لو ميور دي موند، le meilleur des mondes, et il lui disait que tout est bien, n'est-ce pas? مني غادي يجي كيف يخرج من لو شاتو يعيش هاد الاشياء هذه كلها؟ Est-ce que tout cela ne va pas en contradiction avec ça? Est-ce que avoir froid, faim, horreur, la violence, la guerre, c'est le meilleur des mondes? Non. Est-ce que tout est bien? Est-ce que tout est bien lorsqu'on trouve qu'il y a des gens qui s'entretuent, qu'il y a des gens qui ne s'entraident pas, etc. Est-ce que c'est le bien? Bien sûr que non. Donc, qu'est-ce qui s'est passé? Qu'est-il arrivé à Candide? Donc, depuis qu'il est sorti du château, il ne rencontre que le mal. Le mal. الشر. جميع التجليات ديالو باقين jusqu'à la fin de l'histoire. On va encore voir dans les chapitres qui vont venir d'autres formes du mal. Donc le bien, فينا هو هذاك le bien اللي كان كيهضر عليه بونغلوس. Jusque là on n'en a pas. Il n'y a que des choses négatives. Il n'arrive à Candide que des choses qui sont purement négatives. D'accord? Et nous avons vu comment jusque-là, tout en fouillant la guerre et le champ de bataille, Candide ne se pose pas encore de questions sur cette philosophie. C'est un amoureux, d'accord? Et les amoureux, ils ne pensent qu'à leur amour. Donc il a l'esprit occupé par l'image de Mademoiselle Cunégonde. Il n'arrête pas de penser à Mademoiselle Cunégonde. Ok? Voilà, c'est très bien. Alors maintenant, on va passer à la suite. Voilà. Donc ça, c'était donc le résumé du chapitre 3. Ok? Alors, chapitre 4. Où se trouve Candide au chapitre 4? حيت وحده كانت طلبات مني لي ليو هما عندنا هنا، هما لي ليو الاماكن. في الاول عندنا لو شاتو، من بعد لا فيل، من بعد ان فيلاج ابار اكسيتيرا، لا هولندا اكسيت. داكور؟ دونك اون اي en Hollande. Alors qui sont les personnages que nous avons?
en plus de Candide, on a Pangloss et on a l'Anabaptiste Jacques. D'accord? Alors, les aventures, qu'est-ce qu'on a dans les aventures? Candide rencontre qui? Candide rencontre Pangloss, devenu un mendiant affreux, qui lui raconte comment la famille du baron a été massacrée par l'armée bulgare et comment il a attrapé la syphilis avec une servante. Jacques recueille et emploie Pangloss et ils embarquent pour le Portugal. Alors que va-t-il se passer? Comme nous venons de le dire, oui, alors là, j'ai besoin de parler quand même de quelque chose. Alors, on a dit que jusque-là, Candide a rencontré le mal sous plusieurs formes, oui ou non? Mais, qu'est-ce qu'on va dire sur Jacques, l'Anabaptiste? Hein? Est-ce que Jacques l'Anabaptiste, lui aussi, représente le mal? Hein? Bien sûr que non. Qu'est-ce qu'il représente? Le bien. Hein? Voilà, donc nous avons quand même une lumière dans cette obscurité. كاين واحد الضويوي في هذه الظلمة ديال الأمور السلبية اللي غيعيشها كانديد. كاين quand même une lumière, c'est Jacques l'Anabaptiste qui va l'héberger chez lui, qui va lui donner à manger et à boire. Mais nous allons voir ce qu'il va advenir par la suite. Alors, qu'est-ce qu'on a ici? Alors, le lendemain, Candide خرج كيتسالى في المدينة, d'accord? Et il rencontre un homme. Candide ne le reconnaît pas. C'est un homme qui est dans un piteux état, في واحد الحالة يعني سيئة, d'accord? والجداري ولا الجدام يعني خدا ليه عين وون بارتي من النيف يعني الجداري كلا ليه واحد لا بارتي من وجهه. دونك كانديد ما عرفوش, d'accord? جا الاخر عرف كانديد, جا عنده كنت قال له شكون انت؟ هو هذاك السيد تلاوح عليه, d'accord? Et il l'a serré dans ses bras. قال له بقى كيبكي, قال له tu ne m'as pas reconnu, je suis Pangloss. قال له ما عرفتينيش انا Pangloss, je suis ton maître Pangloss. Donc lorsqu'il a parlé, Candide le reconnaît, d'accord? Alors qu'est-ce qu'on va dire? Donc Pangloss devenu un mendiant affreux, تا هو ولا متسول, mais un متسول affreux parce qu'il a le visage qui est défiguré. Son visage est défiguré. Donc j'efface ça. Défiguré. C'est pourquoi Candide ne l'a pas reconnu. Il avait le visage défiguré. D'accord? Voilà. Qui lui raconte comment la famille du baron a été massacrée par l'armée bulgare. Donc, pendant la guerre, le château de Monsieur le Baron a été attaqué par l'armée bulgare. Et comme nous l'avons vu, pour le village, donc c'est la même chose. Ils ont mis le feu, ils ont tué tout le monde. A été massacré par l'armée bulgare. Et comment il a attrapé la syphilis? Donc la syphilis هو مرض جنسي ديال الأمراض المتنقلة جنسيا, لأن احنا كنعرفوا في chapitre 1 comment Pangloss il avait des relations sexuelles avec la servante Paquette اللي غادي نشوفوها من بعد عاوتاني. D'accord? Et donc il a attrapé cette maladie de la servante من الخادمة. C'est pourquoi donc المرض خدا ليه من وجهه. Jacques recueille et emploie Pangloss. Donc qu'est-ce qu'il a fait Jacques? Jacques qui représente le bien comme nous l'avons dit, il recueille également Pangloss. Et lorsqu'il apprend que Pangloss est un homme qui est instruit, يعني قاري وعنده يعني معلومات وعلم في الفلك وداك الشيء, il va l'employer comme comptable. غادي يخدمو كمحاسب parce que Jacques est un commerçant. Jacques l'Anabaptiste ou tagir, d'accord? C'est un commerçant. Alors il va employer, il va embaucher, si vous voulez, Pangloss avec lui. Il va lui tenir la comptabilité de son commerce. Enfin, alors pour les idées. Alors, dans ce chapitre, Voltaire se moque à nouveau des idées de ceux qui disent que tout va bien alors que les hommes se massacrent entre eux dans des guerres. Donc là encore, nous avons la violence de la guerre interprétée ici par l'image du château et de la famille du baron, de Mademoiselle Cunégonde aussi, qui ont tous été massacrés par l'armée. Donc ce sont des civils en fin de compte là encore. Oui ou non? Donc, encore une fois, les idées de ceux qui disent que tout va bien alors que les hommes se massacrent,
d'accord, dans des guerres européennes. Donc là, on a une voire guerre de 30 ans et guerre de 7 ans. D'accord, donc كانت حروب يعني كانوا الاوروبيين كيدخلوا في حروب كما قلت لكم البارح، يعني ديال 30 عام وديال 7 سنين كيموتوا فيها اجيال واجيال، وكتمشي كيمشي فيها الاقتصاد الى اخره. D'accord, voilà donc pour le chapitre 4. Ça fait chapitre 5. Le lieu c'est Lisbonne. Lisbonne, il y a Lisbona, donc qui se trouve au Portugal. Alors les personnages, nous avons toujours Candide, nous avons Pangloss, nous avons l'Anabaptiste Jacques qui meurt au début du chapitre. Alors, leur vaisseau, alors les événements. Leur vaisseau coule en vue de Lisbonne à cause du tremblement de terre de 1755. Alors, je viens de vous dire que Jacques l'Anabaptiste est un commerçant. D'accord? Il a donc recueilli Candide et il a embauché, il a employé Pangloss comme comptable. Alors, puisque c'est un commerçant, il a un commerce dans d'autres pays d'Europe. Et il va donc se diriger au Portugal parce qu'il a des choses à traiter là-bas. Donc, ils vont prendre le vaisseau, le navire, le bateau, d'accord, la Hollande, le Portugal, à Lisbonne, d'accord, ils vont prendre le bateau pour aller voir son commerce, d'accord, donc voilà, tsunami. Alors, on aura une violente tempête, d'accord, et le bateau va couler. Hein, le bateau va couler. Hein, on dit que le bateau a coulé. Titanic, il a coulé. Le bateau a coulé. Donc, attention à ce verbe couler. On dit que l'eau coule du robinet. Je te demande, allez, va fermer, s'il te plaît, va fermer le robinet, il y a l'eau qui coule. D'accord? Ou bien on dit, lorsqu'un bateau coule, hein, ça veut dire il s'est noyé. On parle de se noyer pour une personne. Mais lorsqu'on parle de bateau, on dit couler. Comme le Titanic, on dit, puisque tout le monde connaît le Titanic, d'accord, on dit que le bateau a coulé. Alors, un accident en mer, c'est ce qu'on appelle un naufrage. On dit que le bateau a fait naufrage. A fait naufrage. Qu'est-ce que ça veut dire, le naufrage? Le naufrage, c'est un accident en mer. هي حادثة في البحر. Un accident en mer. الناس اللي كيكونوا كيتسموا les naufrages. Donc, il y aura une violente tempête et le bateau va couler en vue de Lisbonne à cause du tremblement de terre de 1755. C'est un événement réel. Voltaire a vraiment vécu cet événement, donc les Européens ils en ont entendu parler. Donc au Portugal il y a eu un tremblement de terre يعني هزة أرضية en 1755 واللي خلات واحد الخسائر كبيرة بزاف وفولتير كتب فيها عليها واحد لو بويم كبير. D'accord? Alors, l'Anabaptiste secourt un marin qui le laisse se noyer. Pangloss, alors non, أنا غادي نرجع هذا c'est un passage اللي هو مهم غادي نقراه معكم. Donc lorsqu'il y a un problème, lorsque le bateau rencontre une tempête, nous avons bien sûr l'équipage. L'équipage, ouais, le capitaine de bord ou donc l'équipage. طاقم والطاقم ديال السفينة. Alors l'équipage il est composé de qui? Il y a le commandant de bord, etc. Il y a les marins. Hein, les marins, le bahara. On les appelle les marins ou bien les matelots. Les matelots. هما دوك الخدم اللي كيكونوا في البحر لي ماران لي ماتلو كيكونوا في اطار ليكيباج يعني كما قلت عاد دابا الطاقم ديال السفينه. الوغ دونك الباخره كاين مشكل كتواجه يعني يعني امواج عاتيه داكوغ في واحد اللحظه كيس فا اريفي واحد الماتلو واحد الماران واحد من البحاره غادي يطيح في الماء. جاك الانابابتيست دابا لحد الان هاد جاك ممكن نعطيوه واحد السميه كما بالنسبه لنا عندنا البطل سميتو كونديد يعني لا كوندور. دونك هاد جاك شنو ممكن نسميوه لو بون جاك l'humain, Jacques l'insani, Jacques الطيب. Donc il représente la bonté et il représente le bien. Puisque c'est un homme qui est bien, lorsqu'il a vu le marin qui est tombé à l'eau, automatiquement qu'est-ce qu'il a fait?
il a essayé de l'aider. D'accord? Il a essayé de l'aider et il l'a vraiment aidé. D'accord? Et il l'a remonté sur le bateau. Mais lorsqu'il l'a remonté, que s'est-il passé? Il y a eu donc un mouvement dans le bateau et Jacques a été projeté à cause de la violence de ce qui s'est passé. Il a été projeté dans l'eau. D'accord? Et Jacques est le matelot. يلا عتقو بقى كيشوف فيه ودور وجهه زاد. Comprenez ce que je veux dire? D'accord? Donc là, qu'est-ce qu'on a? On a Jacques qui va mourir. Et donc Jacques qui représente, كيف ما قلنا دابا, le bien. D'accord? Il va mourir. Hein? Et ce matelot qui représente le mal, من بين les mots الآخرين اللي شفنا قبيله, il va survivre. هنا que fait Voltaire? واحد كيطرح واحد السؤال اللي حتى حنا كنطرحوه بزاف دائما كنقولوها. كنقولوا علاش الناس الطيبين كيموتوا ها والناس الخايبين كيخليهم سيدي ربي استغفر الله العظيم. مرارا كتسمع بعض الناس كيقولوا هضره بحال هكا. كاينه ولا ما كايناش؟ حيت حنا يعني خافيه علينا الحكمه من بعض الاشياء. حنا ملي كنامنوا بالله سبحانه وتعالى باسمائه بصفاته الى اخره كنعرفوا بانه سبحانه عز وجل حكيم عليم يدبر امر هذا الكون مالك الملك. دونك الايمان بالاسماء والصفات كتخلي الايمان ديالنا كيزيد يتقوى وكيولي عندنا حسن الظن بالله سبحانه وتعالى وكنعرفوا بان حنا يعني كيبقى العقل ديالنا والحكم ديالنا محدود وقاصر. وداك الشيء علاش الرسول صلى الله عليه وسلم يعني في السنه ديالو اننا كنقراو سوره الكهف كل جمعه. لان في سوره الكهف عندنا القصه ديال موسى مع الخضر. داكوغ؟ وفي القصه موسى مع الخضر في الاحداث بالثلاثه اللي غادي يوقعوا عليهم كنشوفوا كيفاش ان موسى كيحكم على الافعال اللي قام بها الخضر على انها يعني فيها ظلم فيها اعتداء. داكوغ؟ والاخر والخضر كيقول له انك لن تستطيع معي صبرا. ومن بعد ملي غادي يوصلوا للقريه وغادي يبنيو داك الجدار وغادي هذا غادي يقول له بان ساخبرك بما لم تحط يعني بما لم تستطع عليه صبرا فاما السفينه واما الغلام واما الجدار. وغادي يبين ليه الحكمه بان السفينه علاش وعلاش. كنظن بانكم كلكم عارفين القصه ديال موسى مع الخضر. داكوغ؟ وكيقول له بان وما فعلته عن امري ماشي انا اللي درت داكشي ولكن بوحي من الله سبحانه عز وجل. اذا مرارا حتى حنا كطري لينا في الدنيا كيوقع لنا شي حدث ما كنعرفوش الحكمه منه. كنقولوا علاش يا سيدي ربي واستغفر الله العظيم وكان ممكن ندير هذه ومن بعد عاد كيبان لنا بان كانت حكمه. وكاينه اشياء اللي ما غتبانش لينا دابا ولكن حين سيرفع الغطاء غدا بين يدي الله سبحانه عز وجل عاد غادي تبان لنا الحكمه الربانيه. لذلك هو الايمان بالغيب الايمان بالله عز وجل يقتضي حسن الظن بالله اليقين بما عند الله سبحانه وتعالى. انت كتمشي غير عند شي طبيب كتقول واحد الطبيب اللي هو كومبيتون وعارف خدمته وداكشي وكتثق فيه وكتحرم راسك من الماكله اللي كانت كتعجبك ويونا من الاشياء الحلوه اللي كانت كتعجبك لان خصك تتبع الدواء ولان الطبيب قال لك هذه ممنوعه وهذه ممنوعه للشهي وهذه بلاش وهذه. هذا غير طبيب. فما بالك بالله سبحانه وتعالى الذي خلقك. فوحين يأمرك بشيء فهو لحكمه لانه يريد لك الخير. وحين يمنعك عن شيء فلحكمه لانه سبحانه لا يريد لك الشر. ولكن حنا بالتفكير القاصر ديالنا وبالوسوسه ديال النفس الاماره بالسوء وديال الشيطان لعنه الله عليه الذي اقسم لله بانه سوف يغوينا اجمعين كيجي يقول لك لا وعلاش تحرم راسك انت من هذه وديك الشراب زوين وديك البنت غزاله وديك اللبسه شوف شحال فنه وانت باقا صغيره علاش غادي تحشي راسك في هذه الجلابه والدره وجو سي با كوا. وحتى المحجبات دابا ها ولات غير ديك الدريره في الراس ويونا جو ما في كومبروند وانت علاش تحرمي راسك المهم بزاف ديال الاشياء اللي كتوقع. الوغ علاش جبت انا هذا الشيء هذا بعدا علاش جيت وي قلت من بين الاسئله الوجوديه الاسئله الفلسفيه الكبرى لي غراند كيستيون فيلوزوفيك كو سو بوزي فولتير. داكوغ؟ سيت le bien et le mal. Et pourquoi Dieu a créé le mal? Dieu qui est parfait, Dieu qui est bon, pourquoi a-t-il créé le mal? Donc ça c'est une question que nous aussi on se pose. D'accord? Mais كيف ما قلت لكم الله من صيفط لنا الانبياء ونزل لنا الكتب باش يريحنا.
باش يقول لنا بان كاينه اشياء غتعرفوها، كاينه اشياء ربما ما غتعرفوهاش دابا ولا غتعرفوها من بعد ولا الى اخره. دونك كاينه الايمان بالغيب، وهذه هي من صفات الانسان المؤمن، انه كيولي، وهذا هو المعنى ديال الاسلام، ان تسلم وجهك لله. الاسلام ايغال سوميسيون، سي لو فات دو سو سوميتر ا ديو، باسكو كما قلنا انت امنتي بالاسماء ديالو بالصفات ديالو. دونك كيف ما قلت لكم انا ما يمكنش نخدم فولتير وهذا لو كونت لانه ان كونت فلسفي فيلوزوفيك بلا ما ناصلوا ونرجعوا للمرجعيه ديالنا حنايا. وهذا غادي ينفعكم في الامتحان في السؤال 9 و 10 في لا برودكسيون écrite. La question 9 et 10 et la production écrite, généralement elle se rapporte à vous, à votre jugement, à votre point de vue sur telle ou telle problématique, au sujet ou question qui est soulevée dans tel ou tel chapitre. Donc autant réfléchir dès maintenant. Est-ce que je me fais comprendre? Donc انا ماشي كنطفل دابا على النص، ولكن كنشرح لكم النص كما قلت لكم قبل مفاتيح ربما خارج النص. دونك l'existence du bien et du mal c'est une question philosophique. داكوغ، اللي كتأدي بعض الناس للالحاد واللي كتأدي بعض الناس للايمان، لانه كيعرف بان عقله قاصر. وكيف ما قلت لكم هنا غنذكروا القصه ديال موسى مع الخضر، وغنذكروا كذلك بعض الاحداث اللي كتوقع لنا، واللي مني كيدوز شويه الوقت عاد كنقول يا الحمد لله اللي ما نجحش في داك الكونكور، الحمد لله اللي ما مشيتش لديك السفره، الحمد لله اللي ما شاركش في ديك الرحله، كان غادي يوقع ولا كان غيطرا ولا. Vous comprenez ce que je veux dire? C'est très bien. دونك وكنتمنى انكم يعني بغيتو تناقشوا معايا هادشي، ممكن تحطوا دي كومونتير، ماشي دابا الا بغيتو حيت دابا كتبغيو تتبعوا معايا اللايف، يعني من بعد vous pouvez on peut discuter de cela. وي هنا غادي نفتح غير واحد الملاحظه. بزاف ديال الناس مصيفطين لي دي انفيتاسيون في لاباج ديالي العاديه ديال امل بولعزايب، وهذيك وصلت ل 5000 ما بقاتش كتستقبل دابا هذا. انا دايره اون اوتر باج بروف امل بولعزايب، الا بغيتو تدخلوا ليها وتبقاو ترسلوا لي في ميسنجر ديالها ولا ونتحاوروا ونهضروا انا وياكم، وما كاين حتى شي مشكل، بالفرحات عليا بالعكس. دونك لو بيان اي لو مال، دونك لا كيس كي فا سباسي. دونك دائما عندنا هذه القضيه ديال الرمزيه، لو سامبوليزم، لان النص الادبي راه كيتقرا كيف ما قلنا entre les lignes, entre les mots، ما بين الكلمات ما بين السطور. C'est comme ça qu'on lit un texte littéraire. On ne peut pas le lire autrement. Parce que ce n'est pas un roman policier ou bien un roman d'amour. Non, c'est un conte là, c'est une œuvre littéraire. Et en plus d'être littéraire, c'est un texte philosophique. Donc on a besoin de creuser pour dégager le sens du texte. C'est clair? Donc هاد الرمزية هادي. Donc on peut dire que Jacques l'Anabaptiste représente le bien et que le matelot représente encore le mal. Donc là c'est Jacques bien sûr. D'accord? Voilà. Et donc là c'est l'une des questions. Pourquoi Dieu a-t-il créé le mal? S'il est bon, s'il est bien. Donc هنا كيف ما قلت لكم حنا عندنا كنعرفوا بان هناك الحكمه، هناك اشياء اللي كتخلينا كما قلت في العقيده ديالنا كنفهموا بعض الاشياء وكنشرحوها وكتوضح لنا. هنا غادي نعطيكم غير مثال واحد اخر في المجال ديال الصحه وديال المرض، وهو انه الانسان المؤمن ملي كيمرض كيف ما كان المرض ديالو، الا كان انسان مؤمن حقيقي يستحضر كاع ديك الاحاديث وهي كثيره ومتعدده حول فضل المرض. شوفوا فضل المرض، يعني انك ملي كتمرض كيكون ربي اختارك، ربي كيحبك، ربي كيبغيك، ربي بغى يكون معاك. لان الانسان كيكون مريض راه كيكون الله كيكون في ضيافه الله سبحانه عز وجل. ومن بين الاحاديث اللي كتهضر لنا على المرض القول ديال الرسول صلى الله عليه وسلم فيما معناه ان المريض ما حد مريض يحط الله عليه الذنوب والخطايا كما تحط الشجره اوراقها في فصل الخريف. دونك غنحكي دابا الشجر كيفاش انك بزاف ديال الاشجار كيطيحوا الوراق ديالهم في الخريف، فكذلك هو الانسان ما حد مريض يتالم يعاني كيمشي يشد موعد خصو يتسنى في لاصال داتونط ما قادرش يجلس ولا خصو يشرب دوايات ولا ما كيقدرش يصلي ولا ما كيقدرش يتمشى ولا هذاك الشيء كله تطهير، وكأن الله عز وجل يحط عليه الذنوب والخطايا. اسكو سي كلير؟ وفي الحديث الاخر ديال الرسول صلى الله عليه وسلم يعني ما يصيب المؤمن من هم ولا غم ولا نصب ولا وصب، يعني اي حاجه ديرونجاتك في الدماغ ديالك، خلقت عندك الم، خلقت عندك حزن، خلقت عندك شي حاجه، حتى الشوكه
اي الشوكه كنتي كتنقي الحوت ولا قطعتي شي ورده ولا شي ابره كنتي كتخيط ولا شي حاجه ودخلت لك في يدك. ولا انا دابا ملي كان فيما كنمشي ندير التحاليل كنحتسب الاجور ديال ديك الابره اللي كتدخل ليا، لان حتى الشوكه الا يرفع بها الله خطيئه ويعطيك بها حسنه. واش شفتوا الفلسفه ديال المرض في الاسلام؟ شوفوا الفلسفه ديال المرض في الاسلام. قضيه واحده اخرى، ان الانسان المريض في الاسلام ما حدو مريض، ما حدو مريض. الله عز وجل كيأمر الملائكه داكوغ انهم يسجلوا لديك المريض كاع العبادات اللي كان كيقوم بها وهو صحيح وما قادرش يديرها دابا وهو مريض. بحال انه يمشي للمسجد كيعطيه الاجر ديالها، بحال انه يزيد ركعات، بحال انه يقرا قران كثر، بحال انه يخرج يتصدق على بعض الناس، بحال انه يمشي لواحد العمل كيقوم به كينظف مسجد مثلا، ولا كيتكلف كيمشي يتقدى لبعض الايتام، ولا كيخدم على ولادو كيدخل عليهم الدرهم الحلال. كيقول الله عز وجل للملائكه كتبوا لي عبدي داكشي اللي كان كيديرو هو صحيح. شوفوا شحال الخيرات عباد الله. وحنا ملي كنمشيو للفلسفه الاوروبيه الماديه المحضه شنو كنلقاو الناس كيفكروا في لوتانازي. لوتانازي اللي هي الموت البطيء، موت الرحمه. تعرفوا لوتانازي موت الرحمه هو ماشي موت الرحمه. المؤلفات الادبيه يعني واحد الغنى فيها لوتانازي هو اللي كيسميوه يعني الاوروبيين الغربيين موت الرحمه، هو قتل الرحمه. هو الانسان ملي كيكون مريض كيتالم واحد الالام كبيره وهذا ما كيقدرش على ديك الالام، فيعني عنده الحق انه في بعض الدول انه يطلب انه هذا اولا كيطلب من احد الاقارب ديالو اولا انه هذاك نوع من انواع الانتحار. وعندنا فيها قصه في عهد الرسول صلى الله عليه وسلم في واحد الغزوه. انا كنعطيكم دابا انا غير المعاني بصفه عامه، ما كندخلش كما قلت لكم في التفاصيل. المهم عندي الفكره توصل لكم اي جو في كونفيونس. انا كنثق فيكم انكم تبارك الله غتمشيو وتقلبوا وتبحثوا في هذا الشيء هذا. في واحد الغزوه يعني كان فيها القتال شديد، وواحد من الصحابه يعني تطعن طعنات اللي هي شديده، وكان كيتالم واحد الالم فظيع داكوغ، وما قدرش يستحمل ديك الالم ويعني وقتل راسو. يعني اجهز على نفسه لانه كان عارف راسو غادي يموت. فحين يعني كانوا كيهضروا يعني الصحابه امام الرسول صلى الله عليه وسلم ان فلان شهيد وفلان شهيد وفلان شهيد، فقال لهم الرسول صلى الله عليه وسلم لا. داكوغ علاش؟ لانه بادر الله بنفسه، لم يتحمل الالم. Je me fais comprendre. Donc شوفوا لا فيزيون، الرؤيه ديال الاشياء، لا فيزيون، la vision des choses, la vision des choses elle change avec ملي كيكون عندك واحد المرجعيه واضحه. دابا غنرجعوا للمرجعيه، ما يمكن ليناش نناقشوا بلا مرجعيه حيت حنا ماشي، انا لست عدما. اسكو سي كلار؟ لا فيزيون هي الرؤيه ديالك للاشياء. انا كيفاش كنشوف المرض، انا كيفاش كنشوف العري، انا كيفاش كنشوف الخمر، انا كيفاش كنشوف العلم، طلب العلم كما قلنا الملك ديال من الخدام كيسجل لنا في الحسنات. اللهم لك الحمد يا ربي على هذا الخير هذا. اسكو فو كومبروني؟ هكا خصنا نشوفوا الدين ديالنا، هكا خصنا نقراو الاسلام ديالنا والدين ديالنا. اسكو فو كومبروني اسكو جو فو دير؟ Et c'est très important. Et ça vous fait ressentir une joie, une satisfaction, un contentement. On est satisfait, on est content de Dieu. كنوليو راضيين على الله سبحانه عز وجل، وكنعرفوا بأن ما أصابنا إلا ما كتب الله لنا. نعم، ولكن لحكمة. وما أخطأنا لحكمة. فهمنا؟ وكتعيش مرتاح مع راسك وكتعمر حسنات. اوكي دونك سي با فاسيل. احنا قلنا بان حتى بالنسبه للالم راه الله في الحديث بان الله الذي انزل الداء انزل الدواء. علينا ان نتداوى، نتداوى، نفر من قدر الله الى قدر الله. غير هو في هذاك التداوي، في هذاك الالم، في هذاك وهنا باش كنقولوا طهور. الرسول صلى الله عليه وسلم مشى زار واحد النهار واحد الصحابي كانت فيه حمى شديده، مشاو زارو كيخفف عليه، قال له طهور طهور، يعني تطهير كما قلت لكم عاد قبيله ربي كيغفر لك. فشنو قال ليه الصحابي؟ قال له بل حمى تفور، ماشي هذه حمى فيها حمى. قال له فهي كذلك. هنا باش كيقولوا النيه كيفاش كتصنع الفرق.
هو الرسول صلى الله عليه وسلم كيقول بانه تطهير، وكيقولوا لا هي حمى تفور، قالوا اذا فهي كذلك. هنا اذا لابد من تجديد النيه، ديك لانتونسيون ديالنا. دونك هضرنا على دونك على هذا الشيء هذا، كنا كنقولوا بان فولتير من بين الاسئله الفلسفيه، حيت هذا يقدر يطيح لكم في لا برودكسيون اكريتو في كيسيون 9 et 10 au cas où vous avez ce passage. ها لو بيان اي لو مال. دونك ها هو لو مال الا بقى لو بيان اي مار. علاش؟ وهذا السؤال حتى حنا كيف ما قلت لكم قبيله، حتى حنا شي مرات كنبقاو نطرحوا بحال هاد الاسئله. جو كونتيني. خفت كنهضر بالزربه وكما غنقول لكم بزاف الامور باغا نسالي وكنولي كنتمنى ما نكونش يعني كنزل بزاف عليكم جو با يعني كنظلمكم بهاد الهضره بزاف وبهاد الوغ شنو قلنا؟ On est donc au chapitre 5. On a leur vaisseau coule, on a le résumé, en vue de Lisbonne à cause du tremblement de terre de 1755. L'Anabaptiste secourt un marin, donc secourt, il le sauve. Nakdo, c'est sauver. Hein, sauver. C'est le verbe sauver, secourir quelqu'un. Appeler le secours, najda. D'accord? Qui le laisse se noyer. Qui le laisse se noyer. وهذاك خلاه يعني هو نقدو كما قلنا والآخر خلاه يموت. Pangloss et Candide arrivent dans les ruines de la ville. Ils se soignent et parlent du péché originel avec un inquisiteur. Alors شنو غادي يوقع؟ Donc l'Anabaptiste il est mort. Le bateau a coulé, d'accord? Il y a seulement 3 survivants. 3 ديال الناس اللي غيبقاو عايشين. Les survivants هما اللي نجاو. On dit un survivant. Les survivants. Les survivants. Qui survit à un accident, les survivants. Voilà. Alors, on aura 3 survivants. On aura Candide, on aura Pangloss et on aura le matelot, le marin, le bahar. 3 غادي يشدوا بالنسبه للبحار مشى سباحه داكور. بالنسبه لكونديد et Pangloss ils vont s'accrocher d'accord à des morceaux de bois اجزاء من طرف هذا الخشب داكور، وغادي يبقاو كيطفوا على الماء حتى غادي المواج غادي تلوحهم لا بلاش. دونك اون اورا 3 سورفيفون داكور. غير هما غادي يحطوا رجليهم على الرمله د لا بلاج، والزلزال غادي يهز المدينه ديال لشبونه داكور. ودونك غادي يكون واحد الزلزال عنيف جدا. Et là je vais prendre le passage pour le lire avec vous. Je vais vous lire quand même une partie de ce chapitre 5. Tempête, donc Asifa. Naufrage, donc on a accident en mer. Tremblement de terre. Et ce qui advint du docteur Pangloss, de Candide et de l'Anabaptiste Jacques. Donc Asifa, حادث بحري, زلزال, وما الذي حصل لكانديد, Pangloss وجاك l'Anabaptiste على متن تلك الباخرة. La moitié des passagers affaiblis, expirant de ces angoisses inconcevables que le roulis d'un vaisseau porte dans les nerfs et dans toutes les humeurs du corps agitées en sens contraire, n'avaient pas même la force de s'inquiéter du danger. Donc هاد الجملة شوف قداش وكلمات كلها صعيبة، غير باش يقول لنا بأن نص ديال الركاب كانوا مصابين بدوار، ديك الدوار اللي كيحسوا به بعض الناس في البحر ولا في الكار ولا في الطياره، لو مال دو مير كيتسمى افوار لو مال دو مير، ديك الدوخه. دونك هنا معبر عليها بطريقه ادبيه بكلمات صعبه اكسيتيرا. لوتر مواتيي جوتي دي كري اي فوزي دي بريير. دونك بينما النص ديال الركاب اللي كانوا في ديك الباخره داكوغ ملهيين غير مع ديك التقلبات ديال الباخره وما كيردوا داكوغ، النص الاخر اللي كان عنده لو بيي مارا يعني عنده رجل بحريه كما كيقول يعني ما كيدوخش، يبريي كانوا كيدعيو الله انه ينجيهم وما يغرقوش. لي فوال ايتي ديشيري، دونك صافي الاشرعه تقطعات، لي ما بريزي ديك الاعمده ديال الباخره تهرسات، لو فيسو انتروفير، لو فيسو هو لو نافير هو الباطو تقسم على جوج داكوغ. ترافايي كي بوفي، personne ne s'entendait, personne ne commandait. Donc صافي ولات الفوضى فوق الباخره. دونك الفوضى كنتخيلوا شنو كيطرا ملي كتكون حادثه في البحر. L'Anabaptiste aidait un peu à la manœuvre. Donc l'Anabaptiste, puisqu'il représente le bien,
داكوغ لومانيتي كيف ما قلنا الانسانيه. دونك كان كيعاون كان كيعاون كيفاش ممكن يعتقوا بعض الناس، كيفاش ممكن يوقفوا الباطو، المهم شي حاجه اللي ممكن يديرها. D'accord? Il était sur le tillac. Un matelot furieux le frappe rudement et l'étend sur les planches. Mais du coup qu'il lui donna, il eut lui-même une si violente secousse qu'il tomba hors du vaisseau, la tête la première. Donc هما كيتعاونوا كيحاولوا كل واحد يدير شنو اللي ممكن يدار. هذاك البحار ضرب جاك لانا بابتيستا وجابوه في الارض. داكوغ؟ ما عرفناش علاش ضرب. الوغ ضربوه ومني وقف ديك الوقفه اللي وقف طلع في البحر. الوغ جاك واخا هذاك يلاه اداه يلاه ضربوه، مني شافو كيغرق مشاو عتقوا. اسكو سي كلير؟ هذه هي ليماج. داكوغ. Il restait suspendu et accroché à une partie de mât rompu. Le bon Jacques, le bon Jacques court à son secours. جرى ومشى باش ينقذو. L'aide à remonter، عاونوه باش يطلع منها. Et de l'effort qu'il fit, il est précipité dans la mer. وبداك المجهود اللي دار هو كيطلعوه هو تلاح في البحر. داكوغ. À la vue du matelot، على مرأة من هذاك البحار qui le laissa périr، اللي خلاه يموت. واخا دونك هنا عندنا عندنا شي حاجه حتى هنا عندنا لو مال. وي ولا هنا عندنا لو مال. وي ولا هذا العمل اللي دار لو ماتلو. ها دونك جاك يلاه نقدو. وي ولا نورمالمون مني جاك طاح للبحر شنو كان كيخص يدير لو ماتلو البحار؟ كان كيخصو ينقدو. يرد ليه شنو؟ يرد ليه الجميل. C'est ce qu'on appelle la gratitude. La gratitude هي العرفان. العكس ديال la gratitude l'ingratitude، نكران الجميلة. L'ingratitude. L'ingratitude. Donc ici le matelot, qu'est-ce qu'il représente? Il représente l'ingratitude. Et l'ingratitude, c'est quelque chose de bien ou de mal? Voilà, le mal encore. Voilà, encore et encore Candide qui assiste à des images, à des formes, à des, d'accord, du mal qui existe sur cette terre. Donc là, le comportement du matelot est un comportement ingrat. On dit quelqu'un qui est ingrat. On dit cet homme est ingrat. Être ingrat. Il est ingrat. هذا الشخص هذا انغرا يعني ما كيعترفش بالجميل. داكوغ. فوالا دونك لاحظتوا كيفاش اننا في كل بلاصه كنخرجوا شي حاجه. اوكي. الوغ لو بون جاك قلنا فوالا وي سون لو ليسا بيرير. قلنا لو ليسا بيرير. بيرير هي مورير. داكوغ. سون دينيي سولمون لو ريغاردي، بلا ما يعني يكلف راسو غير يشوف فيه، بلا ما يكلف راسو حتى يشوفه. شافو طاح للبحر ومشى هو يدير شي حاجه باش ينقذ راسو. دونك هذا النوع من الناس اللي فيهم l'ingratitude وهذا ولا هذا لو ماتلو. on peut parler de quoi? On peut parler de quelqu'un qui est égoïste. c'est l'égoïsme الانانيه. عقلوا عليها لان غادي نشوفوها مازال. donc c'est l'égoïsme. quelqu'un qui ne pense qu'à lui-même. hein? Alors que le bon Jacques, c'est quelqu'un qui pense aux autres. Hein? Il a aidé Candide, il a aidé Pangloss, il est en train d'aider sur le bateau. Il est tout le temps en train de donner, tout le temps en train d'aider les autres. D'accord? Alors que donc là, nous avons ce matelot qui représente l'ingratitude. Candide approche. Donc Candide قرب شاف داك الشيء كيدوز قدامه. voit son bienfaiteur qui reparaît un moment et qui est englouti pour jamais. donc Candide قرب باش يشوف شنو ممكن يدير وشاف الشخص الذي احسن اليه. le bienfaiteur المحسن الذي احسن اليه طلع فوق الماء وعاوتاني هبط. d'accord. alors il veut se jeter après lui dans la mer. donc un
instinctivement, spontanément, تلقائيا حنا كنعرفوا بأن كونديد c'est quelqu'un de bien, qui a le jugement droit, qui est encore innocent. Donc, spontanément, بتلقائيا, il a voulu se jeter dans la mer pour sauver l'Anabaptiste. Et c'est un acte tout à fait normal, oui ou non, hein? Mais remarquez, qu'est-ce qui va se passer? Il veut se jeter après lui dans la mer. Jacques. Le philosophe Pangloss l'en empêche. Oui, je me mourrai Pangloss ou Chito. Vous voyez? Chito. Alors, l'on empêche. منعو. Empêcher quelqu'un, يمني كتمنع شي واحد. D'accord? فينا هي. En lui prouvant. ها هو غادي يبدا عاوتاني ديك لو ريزونمون لوجيك الخاوي ديالو. En lui prouvant. يعني en lui وهو يبرهن له. اشنو كيقول لي؟ En lui prouvant que la rade de Lisbonne avait été formée exprès pour que cet anabaptiste s'y noie. قال له بان هاد العاصفه وهاد الشيء اللي طال لنا وهاد الحادثه كلها اللي وقعت لنا راه دارت بالعاني يعني من طرف الخالق داكوغ باش يموت فيها جاك. دونك بلا ما تعاود تنقدو. دونك هذا شنو كيتسمى هذا هو اللي كنسميوه حنا في الاسلام اشنو. حنا قبيله هضرنا على المرض. كاين اللي غيقول لك وانا ربي اللي مرضني ونجلس في القنت نساين الموت. ويونا لا هذا كيتسمى التواكل. لا احنا مطالبين بالتوكل. اما التواكل فلا يجوز. وهنا كنتذكروا الصحابي اللي جاب الناقه ديالو غيتلاقى الرسول صلى الله عليه وسلم وقال للرسول صلى الله عليه وسلم هل اعقلها ام اتوكل. قال له واش نشد الناقه يعني مع شي عمود ولا شي وتد ولا نشدها باش ما تهربش على ما ندخل نهضر معاك اولا نتوكل على الله ونخليها ربي قال له اعقلها وتوكل. في ديك العقيلها راه كاين التوكل. في ديك لو فات انني مشيت للطبيب كاين التوكل. راه ماشي تداووا. وكيف ما هضر عمر بن الخطاب مني كان مرض في شي وقيته هما يسقوا لي هل تفر من قدر الله يا عمر. قال لهم افر من قدر الله الى قدر الله. نحن في جميع الاحوال في قدر الله سبحانه عز وجل. دونك مرضنا نأمر بالتداوي والا حنا كمسلمين عارفين بان غنموتوا وحدنا ونشدوا واحد الركنه ونبقاو نساينوا الموت. ويونا نساينوا حتى نموتوا. اش نجلسوا نتعذبوا حنايا ما ناكلوا ما نشربوا نشدوا قنت حنا جالسين تما حتى نموتوا. ويونا دونك ماشي هذا. دونك خصنا نكونوا اكتيف. دونك هذاك التواكل لا. التوكل نعم. التوكل هو شنو؟ هو ان تعمل بالاسباب. بحال دابا حنايا انا كندير بالاسباب جالسه كنشرح لكم بالعربيه بالدارجه بالفرنسيه بالحركات داكشي اللي قديت عليه. وكما كنقولها ونعاودها بالنسبه للناس اللي ما عجبهمش الخطاب ديالي وكيقول لك كنهضر بالعربيه بزاف انني كنحاول نشرح المؤلفات احتراما لانسانيه التلاميذ اللي غيدخلوا يدوزوا الباك ما عندهمش مستوى في اللغه الفرنسيه ما يقدروش يقراوهم ما غادي يقدروش. ولكن على الاقل كنحاولوا في اطار الوسع نوصلوا لشي حاجه. وغادي نوصلوا باذن الله لان العام اللي فات والعام اللي قبل منه وصلنا بفضل الله سبحانه وتعالى. خصكم غير شويه ديال العزيمه والاصرار لان حنا مازال غادي نجيو على الامتحانات وغندربوا على الامتحانات ان شاء الله. ولكن ملي غيجيو لي تكست الامتحانات غتلقاو راسكم فاهمين القصه واخا ما قريتوهاش. وهذا هو التحدي اللي رافعه انا ما كنعلمش اللغه الفرنسيه كنقولها وكنعاودها في هاد لي فيديو هادو. انا كنوجدكم الامتحان الجهوي وكاين فرق كبير بيناتهم. لان انسان اللي خارج من الخامس ولا اللي خارجه من التاسعه واللي 20 عام هذا ما قرا ولا واش دابا عاد غنهضر معاه انا بالفرنسي غادي سخا ابسورد. غادي يكون هذاك هو العبث. هو هذاك العبث. وي نو. دونك انا هكا كنشوف الامور وداكشي علاش كنقول يعني اللي عجبو الحال هو كيستمر معنا الحمد لله. واللي بان له بان المستوى ديال هاد لي فيديو هابط موجود الخير في الانترنت الحمد لله. الوغ جو كونتيني. شنو قلنا؟ علاش كنت كنهضر؟ وي دونك هضرنا على بونغلوس ولا التواكل. هو بغا كونديد il veut se lancer pour secourir le bon le bienfaiteur Jacques mais Pangloss le retient. تقول له لا هذاك هو القدر ديالو. شكون اللي قال لك هذاك هو القدر ديالو؟ وهذا كما قلت لك كنشوفوه حتى في الواقع ديالنا. parce qu'on peut vous poser cette question في la question 9 ou la 10. est-ce que vous êtes d'accord? est-ce que c'est vraiment cela a été voulu?
وهذا الشيء اللي قلنا هو لوبتيميزم اللي كان منتشر مع الفكر ديال لبناز، واللي كان كينشروه الفلاسفه ورجال الدين كما قلنا، باش كيخليو الناس دائما كيتواكلوا راجعين للور. هذاك هو القضاء والقدر. ربي قدر داكشي، ربي بغى داكشي. ما في كومبروندر، لا، ربي قال لك عمل وقولي اعملوا، نوض عمل، عقلها وتوكل. خصنا نفهموا فهم صحيح للدين ديالنا. وانا كنحاول ما امكن نبسط المعلومات الدينيه، كنحاول نبسطها باش توصل. دونك الناس ديال العلوم الشرعيه وهذا ميكسكوزا، يعني يسمحوا لي، لان انا كنحاول كما قلت نبسط باش المعلومات توصل للجميع. الوغ شنو قال ليه؟ Alors, Pangloss, le philosophe Pangloss l'en empêche en lui prouvant que la rade de Lisbonne avait été formée exprès هي بالعاني دارت هاد الحادثة هادي في البحر. D'accord? Exprès. علاش؟ Pour que cet anabaptiste s'y noie. باش يموت فيها l'anabaptiste. Tandis qu'il le prouvait a priori. وبقى كيهضر كيناقش في هاد ملي كيبدا يهضر هو بونغلوس ما كيساليش. Le vaisseau s'en trouve. صافي الفيسو تقسم على جوج في خطرة وغادي يغرق. Tout périt. Tout le monde est mort. كاع الناس اللي فوق الباخرة ماتوا. Sauf. D'accord? À la réserve, il y a sauf. ما عدا. Qui? Pangloss, Candide et de ce brutal de matelot. Brutal, quelqu'un qui est brutal, qui est violent. C'est pas comme Jacques. Jacques, il est bon. Mais le matelot, il est violent. D'accord? Voilà. De matelot qui avait noyé le vertueux anabaptiste. Voilà. Donc, parce que c'est en fait, c'est un peu lui qui l'a noyé, puisqu'il ne l'a pas aidé, puisque le matelot, il sait nager. هذه مسألة ضرورية أن البحارة كيكونوا كيعرفوا يعوموا. دونك ما حاولش أنه alors que كونديد حنا ما عارفينوش واش كيعرفوا يعوموا ولا لا، بغى بديك النية ديالو ديك الطيبوبة ديالو بغى يتلاوح باش ينقذ l'anabaptiste. Le coquin nagea heureusement jusqu'au rivage. Donc le coquin هو هذا le violent, le brutal matelot مشى سباحة حتى وصل للشاطئ. D'accord? Où Pangloss et Candide furent portés sur une planche. Donc واحد الخشب كيعوم فوق البحر، كانديد وبونغلوس شدوا فيها وبقى الماء كيديهم حتى وصلوا لتما. Quand ils furent revenus un peu à eux, ils marchèrent vers Lisbonne. يعني يلا شويه بداو كيتوقدوا هما يشدوا الطريق ديال المدينه. Il leur restait quelques argent avec lequel ils espéraient se sauver de la faim après avoir échappé à la tempête. كان باقي عندهم واحد شويه ديال النقود اللي كيتمناو انهم ينقذوا بها، يعني ياكلوها، ينقذوا بها راسهم من الجوع من بعد ما تنقذوا من العاصفه. À peine ont-ils mis le pied dans la ville en pleurant la mort de leur bienfaiteur qu'ils sentent la terre trembler sous leurs pas. Yallah, à peine, il dit Yallah. Hein? À peine j'ai allumé la télé, j'ai trouvé je sais pas quoi. D'accord? Donc à peine, donc c'est un peu la rapidité, la vitesse. Est-ce que c'est clair? Donc à peine Yallah ترجليهم في المدينة، ما كانوا في الشاطئ عاد وصلوا للمدينة، يلا حطوا رجليهم في المدينة وهما يحسوا بالأرض كتهز تحت رجليهم. Qu'ils sentent la terre trembler sous leurs pas. La mer s'élève en bouillonnant. ها هو التسونامي جاي، لأن ديك لي زوند مشاو حتى كيوصلوا للبحر وكيرجعوا على شكل تسونامي، الأمواج العاتية. La mer, البحر s'élève en bouillonnant dans le port، يعني في الميناء، et brise les vaisseaux qui sont à l'ancre. وحطمت كاع دوك البواخر اللي كانوا واقفين تما. D'accord? Des tourbillons de flammes et de cendres couvrent les rues les rues et les places publiques. Donc ملي كتكون الزلزال كتشعل الحرائق وداكشي les flammes. D'accord? Les maisons s'écroulent، ديو كينهاروا. Les maisons s'écroulent, les toits sont renversés. يعني الأسقف طاحوا على oui. 30 000 habitants de tout âge et de tout sexe sont écrasés. Donc 30,000 ديال السكان ديال المدينة تقريبا كلشي يعني ont été écrasés sous les ruines تحت الأنقاض. Alors دابا غادي نشوفوا رد الفعل ديال هاد la réaction. La réaction هو رد الفعل. Comment? Ça vient du verbe réagir. Le verbe
réagir. يعني كيفاش كانت ردة الفعل ديال الاشخاص بثلاثه كانديد بونغلوس اي لو ماتلو. لو ماتلو دونك فولتير غيبدا لنا بلو ماتلو وقلنا بان لو ماتلو qu'est-ce qu'il représente le mal, d'accord. Alors le matelot disait en sifflant et en jurant il y aura quelque chose à gagner ici. Quelle peut être la raison suffisante de ce phénomène, disait Pangloss. Voici le dernier jour du monde, s'écriait Candide. Donc, عندنا ثلاثة ديال la réaction. الأولى ديال le matelot، حنا غادي نستنبطوا الشخصية ديال هاد السيد من الأفعال ومن الأقوال ديالو. لو ماتلو ديزي دونك غادي في وسط الركام وبنادم مايت والاشلاء وداكشي وهو كيقول il y aura quelque chose à gagner ici. غادي وكيقول ضروري كاينه شي حاجه هنا اللي غادي نربحوها اللي غنستافدوا منها. وهادو هما اللي كيتسماو الناس الاستغلاليين، الناس اللي كيستغلوا الفرص، داكوغ، كيستغلوا المآسي ديال الاخرين، داكوغ، باش كيستغناو هما، باش كيستافدوا هما. اسكو سي كلير؟ دونك الناس اللي ما عندهمش لا اخلاق ولا قيم ولا مبادئ ولا تربيه ولا حتى شي حاجه، وهادو باقين كاينين ولا ما بقاوش؟ باقين كاينين لحد الان ناس ومسؤولين وكبار، داكوغ، اللي في اثناء الحروب، في اثناء بحال هكا يعني كوارث طبيعيه، اثناء امراض بحال لا بانديمي ديال كوفيد، بحال كتلقى الناس كيستغلوا هاد الفرص بحال هكا. وهادو اللي كيتسموا اغنياء الحرب عبر التاريخ. المهم فهمتوا شنو بغيت نقول؟ هما الناس اللي كيتحينوا الفرص باش يرجعوا المساله لصالحهم، وهذه حتى هي داخله في ليغويزم اللي شفنا عاد دابا، في الانانيه. دونك الناس كتموت، الناس كتهدف، عوات يمشي يعتق ولا يمشي هذا كيقلب هو شنو ممكن يستافد. ديك لا ميديوكريتي، ديك الخسه في يعني في تتجلى في هذا السيد هذا، لا ميديوكريتي اللي هي العكس ديال نوبل لا نوبليس اللي كنقولوا لا نوبليس، ماشي لا كلاس سوسيال، ولكن نوبل كشخصيه، كاخلاق، كقيم. دونك لا ميديوكريتي سي لو كونترير دو لا نوبليس دو لام. هنا غادي نكتبها لكم، لا نوبليس دو لام يعني نوبل الروح. دونك لا ميديوكريتي هي ديك الخسه، ديك الدناءه، داكوغ. ها هو دونك هو غادي وسط داكشي شنو ممكن نربح هنايا، داكوغ. بونغلوس الفيلسوف شنو قاس كيقول؟ فوالا quelle peut être la raison suffisante de ce phénomène. كفيلسوف هو دائما البلا بلا وكيفكر في هذا، شنو غيكون في عوض حتى هو شنو ممكن يكون السبب ديال هذا الحدث هذا. كيفكر زعما تفكير عميق وفلسفي. كانديد ديك البساطه ديال الفكر ديالو، باقي انسان بسيط، باقي هذا اشنو كيقول مع راسو؟ كيقول voici le dernier jour du monde. باقي كيرياجي، باقي عنده رد الافعال بالانفعالات، لي زيموسيون. لي زيموسيون، داكوغ. خلاص صافي، هذه القيامه هذه. اسكو سي كلير؟ بونغلوس كيطرح السؤال وكونديد كيقول هذه القيامه. دونك باقي عندنا كونديد بديك البساطه ديالو، بديك العقل هذا باقي كينفعل. دونك غادي نشوفوا شنو غادي يدير لو ماتلو، هاد لا ريفيست، هاد لو ميدياك، هاد لو بروتال، هاد المصيبه الكحله، حيوان هذا ماشي بنادم. شنو غادي يدير؟ لو ماتلو كور انكونتينون او ميليو دي ديبري، بقى كيجري وكيقلب وسط الركام، دي ديبري هو الانقاض والركام ديال المنازل اللي تهرسات وداكشي، داكوغ، اللي طاحت. affronte la mort pour trouver de l'argent. دونك قالوا بيان سور عندنا الزلزال هذا، كاينين ديال الناس اغنياء، كاين الناس حوانات، كاين هذا، دونك كاين دي كيس، يعني كاين الصندوق ديال الفلوس، لا كيس وداكشي. دونك il affronte la mort، في عوات يواجه الموت باش ينقذ الناس، وهو كيقلب
يعني حيت ملي لوغسكون دي il affronte la mort راه ممكن شي سقف يطيح عليه، ممكن شي حيط يطيح عليه، ومع ذلك مشى وبقى كيقلب وجمع شويه ديال الفلوس. دونك سرقها اون فان دو كونت لان ديك الفلوس ماشي ديالو. هذا نوع من انواع السرقه، وي ولا فوالا. اون تروف son empare donc il a volé cet argent، استحوذ على ديك الاموال. son livre مشى وعاوتاني وقلب على الشراب et son سكر. son livre هي سكر، d'accord. et ayant cuvé son vin achète les faveurs de la première fille de bonne volonté. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. مشى سرق الفلوس من هنا ومن هنا ومن هنا، مشى خدا الشراب، شرب مع راسو حتى سكر، ومن بعد بقى كيقلب على شي بنت اللي غادي. اسكو سي كلار؟ دونك واش هذا بنادم؟ هذا بنادم يعني في وسط هاد الظروف والزلزال والاشلاء والانقاض وربما حتى الانين ديال الناس اللي باقيين تحت الانقاض، ولا هو مشى شنو دار؟ هذا حيوان ميم با شي حاجه. اسكو سي كلير؟ دونك هنا فولتير كيصور لينا كذلك كما قلت لو مال في لو كومبورتمون دو لوم، لو مال في لو كومبورتمون دو لوم، دي زوم كي سون دونجورو، qui sont sans principe، اللي ما عندهم لا قيم لا مبادئ. donc un homme sans principe، ما عندوش مبادئ، sans valeur، ما عندوش قيم. d'accord. donc c'est un homme، le matelot. donc je parle ici du matelot، hein. بحار. le matelot est un homme sans principe, sans valeur, d'accord. c'est un arriviste, c'est un homme médiocre, c'est un homme brutal, d'accord. c'est pas un homme en fin de compte. c'est parce que ce qu'il fait, ces actes, ce sont des actes inhumains. يعني التصرفات ديالو كلها لا إنسانية، ها، inhumain. داكوغ. كنظن بانني عطيتو حقه في التفسير. داكوغ. فوالا دونك سو كيل ا في. Voilà, qu'il rencontre sur les ruines des maisons détruites et au milieu des mourants et des morts. Donc تخيل مشى كيمارس المهم الرغبة الجنسية ديالو فين نشوفوا البشاعة ديال المنظر عاوتاني هنا. au milieu des mourants et des morts، وسط القتلى والانين ديال الموتى، الناس اللي كيموتوا اللي كيهاد هو جالس كيا. دونك هاد النوع د البشر كاين ولا ما كاينش؟ الناس اللي شادين غير على راسهم، انانيين، كيفكر هو غير في ذاته، غير في المصلحه ديالو، غير في المتعه ديالو، لو بليزير ديالو، كيفكرش في الاخرين. ولا يؤمن احدكم حتى يحب لاخيه ما يحب لنفسه. الاسلام ديالنا حنا بالعكس اللي الترويست، دائما عندنا في ديك الخروج من الذات الى الاخر. كونتينيو. بونغلوس لو تيري سوبوندون بار لا مانش. الوغ بونغلوس شافو في ديك الوضعيه هو يجرو من كمو جرو من كمو. شنو كيقول ليه؟ مون امي لوي ديزيتيل سو ني با بيان، هادشي اللي كدير ماشي مزيان. vous manquez à la raison universelle. راه هادشي راه حتى واحد ما يمكن يديرو، حتى شي واحد بعقلو، العقل يعني العالمي يعني حتى واحد بعقلو في جميع الحضارات في جميع الثقافات ما يقدر يدير هادشي اللي كدير انت في هذا الوضع هذا بالضبط. اسكو سي كلار؟ Cela n'est pas bien. Vous manquez à la raison universelle. Vous prenez mal votre temps. Et ce que vous faites est mal. هادشي اللي كدير ماشي مزيان. Tête et sang, répondit l'autre. Je suis matelot et né à Batavia. J'ai marché 4 fois sur le crucifix dans 4 voyages au Japon. قال له أنا بحار واستمت على الصليب. le crucifix هو الصليب. داكور. يعني أنا ما بلا ما تبقى تصدع راسك معايا وتبقى يعني توعظني وتنصحني وترشدني، داكشي كله انا ما عندي ما ندير به، راني عارف ديك الاغنيه، عارف ديك الكاسيت ولا عارف ديك الديسك، بلا ما تصدع راسك معايا. جو نو سوي با طون نو.
راك غلطتي في العنوان. D'accord? Je suis matelot et né à Batavia. J'ai marché 4 fois sur le crucifix, اللي هو الصليب. D'accord? Dans 4 voyages au Japon. Tu as bien trouvé ton homme avec ta raison universelle. ذلك يستهزئ منه، il se moque de lui. قال له سير قلب على شي واحد اخر، ماشي انا اللي غادي تسال. وهادشي كيوقع. شحال ديال الناس كتنصحهم، كتهضر معاهم، كتبغي توجههم، كيقول لك سير قلب على شي حد اخر تهضر معاه، ولا هذا ماشي ديال هذا الشيء، هذا كيشد عليك الباب، كيطرق عليك الباب من الدقه الاولى. ويونا كاين بزاف الناس اللي ما كيقبلوش النصيحه، ما كيقبلوش التوجيه، ما كيقبلوش الموعظه. اسكو سي كلير؟ كتقول له انت هادشي اللي راه ماشي معقول، هادشي اللي كدير، يقول لك ماشي شغلك هذاك. ولا عندنا هادشي بزاف، وهذا موضوع دابا نرجع ليه ان شاء الله لان مهم حتى هو بزاف، ودابا انا عييت شويه. Alors, tu as bien trouvé ton homme avec ta raison universelle. Quelques éclats de pierre avaient blessé Candide. Donc هما كيهضروا وقع بحال شي انفجار وقاسوا بعض الاحجار، قاسوا كونديد وجرحوه. D'accord? Il était étendu dans la rue et couvert de débris. يعني كان ملقى في الارض وعليه بزاف ديال الاحجار ديال ديك الانفجار اللي وقع. Il disait à Pangloss: hélas, procure-moi un peu de vin et d'huile, je me meurs.